اے قبرانی حاجی گوشگاں سرونائی بوتگاں۔ ایشانی سامان وقتا وتی ہمے اے زالبولاں اے کارمرز کتگاں چی واسطہ؟ اے مردمے سرا مود رتگاں۔ مود انی رتکگاں۔ ہاں۔ ایشاں بنائینتگاں ہما طریقہ سرانی مردم سرا۔ ہاں۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے، سکتی سوری شما ہچبر مگندات۔ اے نیلیں آسمان جمبر میگ شمئے سرا ہر وھدا ساہگ بات، شما ہرچ وقتا بہارانی تہا بات ئے۔ اے جاگہ ما نوں اوشتاتگیں، انوں ما روگان ایں انچیں جاگہے ءَ کہ آ جاگہ بلاہیں سکیں یعنی کوہنیں جاگہے۔ آ جاگہ کہ ما شما نوں روگان ایں کوہنیں اسلام ءَ چہ سری ایں یک دو سے جاگہاں کہ آ جاگہ ما چنچو تر و تاب کتا، چنچو رندا اے دمگ ءَ اتکگیں، بلے آ دمگ ءَ ما نہ شتگیں، آ ڈگارانی سرا ما نہ شتگیں۔ آ ڈگار ءِ واسطہ اے پورئیں دشت ءِ توکا، تربت ءِ توکا نامداراں، مشہوراں، چی ءِ وجہ چہ مرچی روان ءَ ہمے ڈگارانی سرا کہ آ ڈگار اسلام ءَ چہ ساری آ مردم اتکگاں، آ ڈگارانی سرا وتی زند ءَ را گوازینتا، آباد بوتگاں۔ آ ٹائم ءَ اسلام یعنی چو نہ پھیلتا پوریں دنیا ءِ توکا۔ انوں اسلام یعنی کجا کجا سریں اے ٹائم ءَ کہ 2026 چلگان ایں۔ ما شما ہما مرچی کوہنیں، ہما سکیں کوہنیں جاگہ ءَ روان ءَ چاران ءَ، اے جاگہ ءِ تر و تاب ءَ کنان ءَ، اے جاگہ ءِ تاریخی حوالہ پٹ و پول ایں، آئی ءَ را کمو مرچی دگیجگ ءِ کوشش ءَ کنان ءَ۔ اے جاگہ سرڈگار ءَ شما گندگان ءَ، اے وشیں جاگہ ما چارے کہ اے ڈگار ءِ ہمے ندارگ ایں، اے درچک و اے گونڈکیں سول و اے گونڈکیں کاہانی ندارگ اے جاگہ نام جنت ءِ وڈ۔ اے جنت ءِ وڈ ایں کہ ما اوشتاتگاں، ایشرا جنت ءِ وڈ گوشاں۔ اے جنت ءِ وڈ ءِ بارہ پنودیں مردم و کوہکیں مردم سک زانتکاری ہستیں، زاننت کہ اے جاگہ جنت ءِ وڈ چیا گوشگ بوتا۔ حاجی اگاں منی ہمراہ ایں، حاجی اگاں زانت کہ جنت ءِ وڈ ایشرا چیا گوشاں، حاجی ءَ را جست کن۔ ہمے جاگہ شمارا پیش دارگا اوں، پدا گڑا ما شما ہمے جاگہ روان ایں ہما گو۔ بیا۔ حاجی زانے جنت وڈ چیا گوشتا؟ نیش کتا۔ اے وقت اے جاگہ درچک دار ہر وھدا دا اور بوتا، سبز بوتگاں دا۔ اے سبز بوتگاں کہ آ مردم چم کپتا کہ اے جاگہ نام کتگ، ہمے واسطہ کتگ جنت وڈ کہ سبزیں جاگہ بوتا، ادا آلکو بوتا، شمش بوتا، کجا گرا پاد بوتا، چنے کجا چیز چیز رستا، مردم اتکگاں، تے اے جاگہ نہ بوتا، قدرت ادا زیادہ بوتا ادا۔ مردم تے مال، تلوات، پاس، گوک، اشتر آرتگاں، انی وا ادا درچکی نے۔ جی ہاں۔ او آٹے بھائی درچک بوتا کہ مردم زانتا کہ وڑے واقعی اے جنت وڈے۔ زبردست، زبردست، زبردست۔ جنت ہما جاگہ کہ اللہ تعالی وتی دستاں چہ بنائینتا۔ جی ہاں۔ اے دنیا تو کہ جنت ہے۔ ہاں، بالکل، دنیا تو جنت ہے کہ مردمان ہمیں واسطے جنت بنائینتا۔ صحیح، زبردست، زبردست۔ اچھا، ما شما رونے گڑا ہمیں جاگہانی کہ ما نام گے، حاجی نام گے، گڑا ما شما رونے ہمودے تر و تابا کننے، ہمودے گردگا کننے، ہمراہداری بکنے، ما سر بیاں اودا انشاءاللہ۔ اچھا، اے اچھا، حاجی شی نام چے ہیں؟ کال، کال۔ اے شرشن کال، ہاں؟ ہاں۔ اے آ ٹائم کہ زالبولاں اے کارمرز کتگاں چی واسطہ؟ اے مردمے سرا مود رتکگاں۔ مود انی رتکگاں۔ ہاں۔ ایشاں بنائینتگاں ہما طریقہ سرانی مردم سرا موداں سراں پہ سراں جتا۔ یعنی مود پدا مرچاں۔ مود مرتا، مود پہ طاقتور بوتگاں۔ مضبوط بوتگاں، یعنی مور بوتگاں۔ پیش و گیش ٹیم یعنی اے کاہارا یعنی اوش کتا و چپتا پدا؟ اوش کتا چپتا ہو۔ ہاں۔ چپتا پدا گراستا سمچینا جتا۔ ہاں۔ سرم جتا موداں۔ سر موداں چون ڈولدار بوتگاں۔ ہاں، اچھا، اچھا۔ مرد موداں سیاہی نشتا۔ ہاں۔ اے مردم مثل ما شیمپو، پلانی۔ آو، آو۔ ہمے موداں بلے وقتا مئے کرا ہمے سہولت بوتا، اشیں کہ ما ظاہریں۔ آو، بلے صحیح۔ ہنی گندگاں تی آستیں بھی رشان تو کا استعمال نہ کنا شاں۔ آو، آو۔ بلکہ جڑی بوٹی ہمیشہ۔ جڑی بوٹی آو کہ ہمیں دکان مکان ملا۔ ہاں۔ مردم زیادہ رواں ہمیں کہ شیمپو، ہمیں کہ شاپنگ والا۔ مفتی زری نہ، پیسے نہ، لار داتگا بلے کس یعنی چہ نہیں۔ صحیح، صحیح۔ اے پس ہم پی دریں، اے چرگان ہے دا، انو روگان۔ اے کلیر ہے، پل کی کپتا ہے دا۔ شی ورگانا۔ دو ماہ بعد نو ادا نو مشین ٹیم بھی چڑھ دے۔ چڑھ دے، ہاں؟ ہاں، نو چڑھ دے ٹیم بھی دا۔ ادا نو ملک شینک کہاں کجے؟ آو، آو۔ دا شینک تی ونیاں ہوتی مردمان را دیاں۔ صحیح۔ ادا شکار کنا۔ صحیح، صحیح۔ قیمت سک باز ہیں۔ صحیح، صحیح۔ یکی لکھ دو لکھ کلدار بہا بھی۔ پسا پیدا کا چاچا ایسا۔ اے چہ زیادہ، اشتر وا زیادہ۔ کم یا؟ شکالا۔ ایک ہا اشتر وا زیادہ، ہاں؟ ہاں۔ ہاں۔ اشتر سک وا۔ تو نام سے؟ ہاں؟ نام سے؟ کال۔ کال، کال، اچھا۔ کال اشتر زیادہ وا اشتر۔ صحیح، صحیح۔ چمیم گار گڑا۔ پسا رندے پسا کے۔ گڑا بری من تو۔ پسا کیا؟ پکی محمد۔ میش نہ کرنے ما۔ میش مان نہیں۔ ہاں، یہ دیکھتا۔ ہاں، یہ دیکھتا تو دا۔ ہاں۔ میش مان نہیں۔ اگر تو بس میش پورا، ما میش نہ گندے۔ اگر میش دیکھ شوان۔ واجہ مئے چینل ءَ کسے سبسکرائب بدے، لائک بکنے، کمنٹ بجنے۔ زبردست، کل زبردست۔ چاروکاں۔ اچھا گلیں راج، ما ہمیشی اتکیں ادا اے پنودی ءَ گوں کوہ ءِ درمیان ءَ یک جاگہ پیش دارگا نوں۔ اے جاگہ ءَ ما چد ساری نیاتکگیں، اے لستیں قبراں، اے پیش و گیش ءَ یعنی تاریخی حوالہ ءَ اے کوہنیں قبراں، اے یبری جتگاں، پدا در رپتگاں۔ شے بارہ کم ما جست پرس کنیں۔ اے سجا قبراں تاریخی حوالہ اے دو کوہ میان آئیں، یک کوہ ایشے، یک کوہ ایشے، گوریچان و زربار۔ ادا کلندی بھی ہستیں کپتا۔ اے قبرانی حاجی گوشگاں سرون نائی بوتگاں۔ اور ایشانی سامان وقتا وتی ہمیں اے قبر۔ سامان بوتگاں شوتی۔ ایشان برے کو ہمارے سرون نائی کنے۔ اچھا، اچھا۔ چا ادرو، چا ادھر دوتا پروشتگاں دو کتا، اے تو کا۔ ہاں، واہ۔ اے کانڈ پدا اے قبر چی واسطہ جتگاں وڑا؟ قبر سامان کشتگاں، قبراں تو کا۔ مردماں کشتگاں پدا اے؟ مردماں کشتگاں۔ اے کلنڈی؟ اے کلنڈی، اے سامان بوتگاں، چون نگرہ، چی پلانی وغیرہ۔ ہاں۔ اے راچی بوتگاں، تو ہمیشہ تو کا۔ اے بورے قبرستان دے کجا وقت قبرستان بوتگ برے۔ یعنی تو ما ہمیں کلنڈیانی واسطہ پدا در رپتا و پدا اے کشتگاں۔ کشتگاں، جی ہو۔ شانی زانتا کہ ودی کہ آ ٹیم مردم مرتگاں۔ ہاں۔ اے کلنڈی و مرگ ٹیما مردمانی سرونا اے کتگاں گوں۔ بوتگاں، ہاں۔ ہاں، دگہ کلنڈی چی علاوہ دگہ چی چی ایشاں اے کتگ گوں قبر توکا؟ سرمدان بوتگاں۔ ہاں۔ وڑ وڑیں ٹیمے کہ آہاں وتی بنائینتگاں چیز بوتگاں، گوشتے میگا ما مرتیں مئے ساماناں۔ پدا مئے کرا سرونا اے کنے کل کنے گوں ما سامان۔ ہاں، اچھا، اچھا۔ اے جاگہ، اے زانے کوان جاگہ گڑا اے؟ اے جاگہ ڈنگر ہیں۔ ایشی گوشن ڈنگر۔ او۔ اے پنودی ءَ گوں کوک ءِ میان آئیں۔ او، یک گلاس ایشیں، گلاس چا؟ یک گلاس ایشیں، اچھا۔ گلے راج یک گلاس ایشیں۔ گلاس۔ آجی شمارا پیشی دارگانے۔ او۔ اے او بھی قبر تہا اے آ ٹیمبا اے کتا گوں مردم کہ بیران بوتا۔ بیران بوتا۔ اے سجیں قبر کہ جتگاں یا کہ پدا در رپتگاں، اے خاص ہمے سامان کشتگاں۔ کشتگاں۔ کلنڈی و ہمے گلاس ملاس و دگہ ہرچی کہ پیش و گیش آشن قبران ٹیبا ما کتگ گوں، میرے ٹیبا۔ اچھا، کشتگاں وقت گلاساں بچا نشانی واسطہ برے۔ پیشی گلاسے آ۔ ہاں۔ اے کمکے پرشتہ ای دیما۔ پرشتہ جی، بلے ہاں۔ ایشا کمو تو برے گوں کہ مردم چی کنے، مردم زانے کہ وگی۔ آ لستی کلنڈی ایشاں، شمار پیش دارگانو۔ اے بازیں قبرے کہ ہستاں، اے قبرانی توکا یعنی اے وڑیں سامان مان کتا، حاجی دستا ایں گلاسے، باقی کلنڈی ہوں باز مان کتا۔ حاجی کلنڈی گلاس دگہ، دگہ تو چو اشکتا کہ چی چی مان کتا؟ ہاں، جاگ بوتگاں، او آہانی کجام وتی سامان بوتگاں، ہاں، وتی مکمل سامان شیں کرے بوتگاں۔ ہاں، اچھا، صحیح، صحیح۔ اے مردماں اے پٹتگاں، مردماں چی گوشتہ شناں بہا کناں، چی ہاں، واسطہ؟ اے، ہاں، بہا کتاں، ڈنی ملک مردم کجا کجا مردم پٹانا ہاں برتگاں۔ ہاں، صحیح، صحیح۔ اے پوریں کہ اے ایریا ایں، ڈنگر ایریا اشرا گوشاں، اے ہمیں پنودی ء گو کوک کے درمیان ایں۔ اے کہ جاگہ من واجی اوشتاتگاں، اے قبراں پیش دارگانا، اور اے گلاس و اے ہمیں مٹکانی ٹکر مکراں پیش جاگہ یا ما چارت کہ اے جاگہ کم و شمارا ہمیں تاریخی جاگہ اے کہ بلوچانی آ ٹیمبا، بلوچانی آ ٹیمبا ادا مردموں کہ بیران بوتگاں، اے جاگہ اے ٹک سرا مردمانا قبر کتا، گور کتا۔ گڑا ہمے ٹیمبا، آ ٹیمبا گلاس ہوں مان کتا و مٹکا ہوں مان کتا، ہرچی کہ آئی پوری آئی کہ وہ سامان وتی بوتی جندے بوتگاں۔ جی ہاں۔ آئی مکمل سامان وتی کسے، ماش ندوریں ہاں، سامان برے ہیں، سرو نہیں کنے۔ آداں کار داں۔ ہاں۔ حالا بس چی نیت بوتا ہن بارے۔ صحیح، صحیح۔ اچھا، ما شمارا اے جاگہ پیش داشت، حاجیا لستیں قبر مبر پٹتاں، چارتاں، شمار پیشی داشتاں، مٹکائی ہوں لستیں پیش داشت، ٹکر مکر، ہر گلاس بھی دستائیں۔ اے جانتکاری کہ حاجی آج مارا شمارا دات، اے جاگہ را ڈنگر گوشاں، اے پنودی ء گو کوک ء میان ء، یا کوہ گوریچان ء، یا کوہ زربار ء۔ نوں ما شما دیما روان ء۔ اچھا، گل راج شمارا اے جاگہ پیش دارگانوں۔ اے مردم کہ شمارا ما پیش داشتاں، قبر مردمانی قبر کہ پیش داشتاں، ساریا پیش و گیشاں اسلام چہ ساری ادا یک بازارے بوتا، اے کوہ دیما۔ اے کوہ دیما بازار بوتا۔ آ ڈنگر درچکاں۔ آ، اے درچک شما گندگا ئے، اے ہمے ڈنگر بازار ء درچکاں۔ باقی آ دیم ء کوہ کہ گندگا شما نوں، اے گوریچان ء کوہ ایں، ہمے کوہ ء کرا پدا اے گور کتگاں مردماناں۔ پوریں بازارے آ ٹیم ء ادا آباد بوتا، اے کوہ ء دیما۔ نوں ما شما دیما رونے۔ اے پوریں بازار کدر گوشے؟ ڈنگر بازار۔ آ شما مرچی اے ڈنگر بازار ء چارگانے، گردگانے۔ ڈنگر بازار، ڈنگر۔ اچھا، کوہ۔ کوہ اے دیم شمار پیش دارگانو۔ اے کوہ اے دیم ماتکاں، کوہ پشت ایں۔ ادا ہم بازار بوتا، مردم نشتا وتی زندہ را آ ٹیمبا گوازینتا، اسلام ء چہ ساری۔ اے زمین سرا کہ کپتگاں، اے سجا مٹکئی ٹکراں، کلنڈیاں ٹکر شما گوشے، اے کپتگاں ادا۔ اے پدا ڈگار بوتگاں، دیما پدا ڈگاراں، اشاں وتی کشت و کشاری کتا، اور اے سرا وتی زندہ را گوازینتا۔ اے گوانڈے کوہ پدا چہ دیما، اے دیمے پشت کوہ ما نوں اوشتاتگیں چارگانوں۔ اے ایریا کہ پیش دارگانوں، اے کوک ء گو پنودی ء میان بازاریں۔